السلام عليكم ورحمة الله، أهلا ومرحبا بكم في حصة اليوم. اليوم إن شاء الله سنبدأ سلسلة جديدة والتي سنتعرف فيها على الأفعال الأكثر استعمال في اللغة الفرنسية. ففي هذه الحصة سنتعرف على 10 أفعال أكثر استعمال. فلنبدأ على بركة الله. الفعل الأول اللي عندنا هو le verbe être. le verbe être أو فعل يكون، يعني فعل كينونة، أنا أكون، أنت تكون، يعني فعل الكينونة. فقبل ما نشوفوا مثال أو إكزامبل على لو فيرب إتر، مرة نتذكروا مرة أخرى التصرف نتاع لو فيرب إتر لو بريزون اللي هو جو سوي، تو إي، إيلي، نو سوم، فوز إت، إيل سون. وكذا هو تصرف لو فيرب إتر في لو بريزون. الآن نشوفوا مثال أو إكزامبل. tu es adorable. tu es adorable. tu es adorable كتعني أنت محبوب. donc tu es c'est le verbe être. tu es adorable كتعني أنت محبوب. tu es هي أنت. الآن نمرو الثاني verbe اللي هو le verbe avoir. le verbe avoir أو يملك. الفعل يملك، إذا أردت أن أقول عندي أو أملك أو لدي فأستعمل le verbe avoir. نتذكر مرة أخرى تصريف le verbe avoir في le présent اللي هو j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. نشوف مثال أو إكزامبل. علي a une voiture. علي a une voiture. علي a une voiture. دونك هنا علي عوضنا به il. دونك il a. علي ou bien il a une voiture كتعني علي لديه سيارة أو عنده سيارة أو يملك سيارة. يعني هنا استعملنا le verbe avoir اللي هو فعل امتلاك. علي a une voiture. علي لديه سيارة. الفعل الثالث اللي هو le verbe aller. le verbe aller هو فعل يذهب. فعل يذهب. نتذكر مرة أخرى التصريف نتاعو في لو بريزون. فكيف قلنا سابقا التصريف نتاع le verbe aller ماشي هو je aller tu aller، ولكن كنقولو je vais، tu vas، il va، nous allons، vous allez، ils vont. je vais، tu vas، il va، nous allons، vous allez، ils vont. نشوف اكزامبل او مثال. je vais à la banque. je vais à la banque. je vais à la banque كتعني انا ذاهب الى البنك. انا ذاهب الى البنك. وكذا بالنسبه لو فيرب aller. نمر الان تعرفوا على لو فيرب dire. لو فيرب dire او فعل يقول. يقول تذكروا مرة أخرى التصريف نتاع لو فيرب دير. فجميع الأفعال اللي غنذكر في هذا الدرس فراه ديجا تعرفنا عليهم وديجا صرفناهم في لو بريزون في لو باسي كومبوزي وفي لو فيتور. فجميع الأفعال متواجدين في القناة. ألوغ بالنسبة لو فيرب دير في لو بريزون هو je dis، tu dis، il dit، nous disons، vous dites، ils disent. je dis، tu dis، il dit، nous disons، vous dites، ils disent. نشوف اكزامبل او مثال على لو فيرب dire. dis-moi la vérité. dis-moi la vérité. donc dis-moi كتعني قل لي. la vérité الحقيقه. dis-moi la vérité قل لي الحقيقه. نمر لو فيرب الموالي اللي هو لو فيرب faire. le verbe faire. فلو verbe faire كيعني يا اما يعمل او يفعل او يقوم. فهاد لو verbe لديه معاني كثيره ولكن عنده نفس التصريف. دونك التصريف نتاعو هو كالتالي في لو بريزون او في الحاضر. je fais، tu fais، il fait، nous faisons، vous faites، ils font. je fais، tu fais، il fait، nous faisons، vous faites، ils font. فنشوفو اكزامبل او مثال على لو فيرب faire. qu'est-ce que tu fais، qu'est-ce que tu fais.
Qu'est-ce que tu fais? كتعني ماذا تفعل؟ ماذا تفعل؟ فالآن مروا لو فيرب فوار أو الفعل يرى. يرى تذكروا مرة أخرى التصريف نتاعو اللي هو je vois, tu vois, il voit, nous voyons, vous voyez, il voit. Je vois, tu vois, il voit, nous voyons, vous voyez, il voit. نشوفوا اكزامبل او مثال. Nous voyons un beau spectacle. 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 كتعني نرى عرض جميل. نرى عرض جميل. Nous voyons نرى يعني نحن نرى un beau spectacle وعرض جميل. فالسبيكتاكل هو العرض. Un beau spectacle عرض جميل. الآن مرة le verbe mettre. Le verbe mettre أو الفعل يضع. نتذكروا صريف نتاعو في le présent. Je mets, tu mets, il met, nous mettons, vous mettez, ils mettent. Je mets, tu mets, il met, nous mettons, vous mettez, ils mettent. Je fais exemple à Omitel. Amel met ses bijoux dans la boîte. Amel met ses bijoux dans la boîte. Amel met, يعني Amel تضع ses bijoux مجوهراتها dans la boîte في العلبة. La boîte هي العلبة. Donc Amel تضع مجوهراتها في العلبة. Amel met ses bijoux dans la boîte. هذا بالنسبة لو فيرب ميتر. الآن نمرو لو فيرب فولوار. لو فيرب فولوار أو الفعل يريدو. يريدو نتذكرو مرة أخرى صريف لو فيرب فولوار أو بريزون اللي هو je veux, tu veux, il veut, nous voulons, vous voulez, ils veulent. Je veux, tu veux, il veut, nous voulons, vous voulez, ils veulent. Je vois exemple à Omitel. Je veux organiser une fête à l'occasion de ta réussite. Je veux organiser une fête à l'occasion de ta réussite. Je veux organiser une fête à l'occasion de ta réussite. Enfin, je veux, urido, organiser, tandim, une fête, hafl, ou hafla, à l'occasion بمناسبة ta réussite, بمناسبة نجاحك. أريد تنظيم حفلة بمناسبة نجاحك. Je veux organiser une fête à l'occasion de ta réussite. Le verbe الموالي هو le verbe pouvoir أو فعل يستطيع. Le verbe pouvoir. نتذكر مرة أخرى تصريف le verbe pouvoir au présent اللي هو je peux, tu peux, il peut, nous pouvons, vous pouvez, ils peuvent. Je peux, tu peux, il peut, nous pouvons, vous pouvez, ils peuvent. Un chauffeur exemple. Vous pouvez m'aider. Vous pouvez m'aider. Vous pouvez m'aider. هل تستطيع مساعدتي؟ Vous pouvez m'aider. هل تستطيع مساعدتي؟ أو هل تستطيعون مساعدتي؟ فالآن مروا الآخر verb في هذه الحصة اللي هو le verb parler. Le verb parler أو الفعل يتكلم. نتذكروا مرة أخرى تصريف le verb parler au présent اللي هو je parle, tu parles, il parle, nous parlons, vous parlez. Il parle. Je parle. Tu parles. Il parle. Nous parlons. Vous parlez. Il parle. شوفوا مثال أو exemple. Je parle sérieusement avec toi. Je parle sérieusement avec toi. Je parle sérieusement avec toi. أو
أنا أتكلم معك بجدية. Donc je parle كتعني أتكلم. Sérieusement, بجدية أو بجد. Avec toi, معك. Donc je parle sérieusement avec toi. وبهذا كنوصلوا لنهاية الحصة. نتمنى درس اليوم تكونوا استفدتوا منه وتكونوا تعلمتوا هاد 10 أفعال يعني الأكثر استعمال، تكونوا ضبطتوهم وضبطتوا لا كونجوغيزون تاعهم. فما تنساوش، فكيف قلت سابقا جميع هاد الأفعال راهم متواجدين في القناة، فكاين الصرف نتاعهم في لو بريزون لو باسي كومبوزي وفي لو فيتور مع دي زيكزيرسيس او تمارين. فجميع هاد الفيديوهات موجودين في القناة. ما تنساوش الى استفدتوا من الدرس فشاركوه مع اصدقائكم واحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة، ونتلاقاو في الحصة المقبلة ان شاء الله.